چے کپنی؟ تنا منے جمعہ تئی کرا 15 کلدار وام زرتگ نہ، باقیاں زرتگ۔ ناشتہ یا پلو پلو، دندمازی گرگا پلو پلو، مسجد ء نماز ء روگا پلو پلو۔ انا، جمعہ چا بیلنس مان نکا، سجہیں روچا منا میسج کتو۔ جمعہ چو بیلنس مان۔ ابا، او ابا، نارشتاں۔ ابا تو نگندگے پت ریاض کنگئے؟ تو نارشتاں برو تو ماتا را بدے، مانی چون کئیں؟ ابا بلے تو گلکاری بین نبی، اشکا تو وتی وقتا ضائع کنگا، ایتی نارشتاں مارا وگایا۔ آ برو، برو، کشہ وتارا۔ چکانی راستاں باہوٹ، پہ گیلے نہ دپا کنگا تو گلوکارو نبے، مارا تو کار کتا۔ ما نہ اشکتگ کہ گلوکار گیلے نہ تکا آ کنا۔ تو لوگ روزی برتا گوں۔ چک راست گوشا، من گوش تو زندگی بر گلوکار نہ۔ شمسو تو بھی منی پانے دشمن ہے گونو۔ بلے یک روچے کہ پیسہ چو اورے پہ منی سر رچا۔ تو ہما روچ زانے کہ باہوٹ چونے شریں گوشندے۔ اے چو؟ اے باہوٹا را گیلے دپا، آ، اے چی کن؟ اے چو بھی انو عمران خان راشن چاڑیں تا نہ رسگائیں گو خودکشی کنگائیں تو۔ سر گیلنی کے دپا وہ ڈیزل گلاٹگائیں۔ باہوٹ! ککب تو خودکشی گناہ تو چی کر؟ اے تنا پشتے مار کو تو میں چوکا جنو زم کن، ای چو ای گونڈوان کھیلا پتا کک، اے تے قوم دے۔ باہوٹ؟ اے ترا چونی؟ گیلنی دپا ای تو چی کنگائے؟ ناکو، اے حیرانی گپو نئے۔ من گلوکاری کنگا اوں، ریاض آؤں۔ اے گلوکاری خودکشی؟ چے؟ من کو تو ڈیزل ورگا خودکشی کنگا، ای وہ خودکشی گلوکار، تئی استاد کئے؟ منی استاد بورویں۔ بورویں؟ آؤ۔ ای بورو چے نوکیں استادے درتکا بورو اے؟ بورو وتی شاگرداں چے گوشا گیلن دپا کا سجش روچا، آہاہاہا، ای چونیں استادی؟ چے؟ نکنے چک سہی نباں باہوٹ میرے۔ ای گیلتی للک آخر بوری گلوکار بلے نبے۔ گلوکار ایشیا۔ ساری گندے یک گانے یلئی داتگا ما دمکاں درانے۔ مرچی وتی آوازا دگہ ٹیلرے دیمے داتا ہو۔ تو شما گلوکاری نو۔ گوشدار۔ اے کواں چینل ءَ داتگی؟ نسیم علی۔ استاد نسیم علی۔ یا ایشی ءَ را گوشا استاد۔ بینجو گدا توارائیں، جندی جنگائیں، طبلہ جنگائیں، جو خوبصورتی وڑا جند تی جنگائیں تی۔ اچ ساد ایشی ءِ توکا ما اچ گرداری بوگائیں، ہمیں استادیں نسیم علی۔ ایشی ءَ را گوشا پنکار۔ ایشی نوکیں گانے پیدا کی؟ چے؟ آ وہ گانا وہ تنگا روزگار مچی گونڈوائیں تپا مشہور نو ہی گانا بے تو تباہی کا کہ بات چی کردار پیش دارگا، ایشان گوشا پنکار۔ وش جنگائیں ماشاءاللہ۔ لوگے روزی پرتا، آ، گیلی دپ شرط با ہو تے تو، تو مرتگ تے۔ ناکو تو منا سکی شر نصیحتی کوا۔ ایو بلائیں استاد ماشاءاللہ، ای کجا چینل مارا دست کپی؟ نسیم علی چینل بچار تر دست کپی۔ ایشان گوشا استاد۔ بات اس کے، آ، استاد و نبی۔ یک جو ابھی شکر پوگا سی شر۔ گلیں چاروکاں، نسیم علی چینل ءَ لائک، سبسکرائب لازم بکنے۔ لازم، لازم۔ اے دیمے ہفتگا نسیم علی چینل ءَ شمارا اے گانا دست کپی۔ منتوار شما۔